ہکو رنگ دا کفن تے ہکو جیہاں قبراں، مر ڳئے انسان برابر۔ ہوندا فرق امیر غریب دا جڳ تے، سب قبرستان برابر۔ گنہگار ہوساں تے دوزخ سڑساں، تیݙی میݙی جان برابر۔ کھڑے ہوسن شاکر محشر نوں، پکھی واس تے خان برابر۔ توں ساݙے ظرف نوں شاباش ݙے، اساں تیریاں کیتیاں بھل ڳئے ہاں۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ توں کھل پوندیں ݙکھ بھل ویندن، سارے ݙکھ بھلوا توں کھل ٻیٹھا۔ جݙاں شاکر یار بدل ونڄن، ول سمجھیں زندگی مک ڳئی ہے۔ میرا شاکر خون حلالی ہے، تیری سنگت نبھیساں مر کے۔ حیران آں شاکر قسمت تے، اساں ہر دے ہاں ساݙا کوئی وی نی۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ ہے۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا ہے۔ ہک میل فراق دے موضع توں وہندا ہنجواں دا دریا ہے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسی، اڳوں سامݨے میݙی جا ہے۔ نہ لیک لڳے کݙی یاری کوں، بھاویں اوکھا وقت وی آوے۔ او یار نی شاکر یار ہوندا، جیڑھا سڄݨاں کوں ازماوے۔ آ شاکر جگر ݙیکھ ساݙے، اساں جگری یار رسئی ودے ہاں۔ اساں مول نہ شاکر وکدے ہیں، بھاویں دولت دے توں ڈھیر چا لا۔ مہانگا بھاویں سستا گھنسوں، نواں بھاویں خستہ گھنسوں۔ کݨکاں کپ تے سوہݨا ٻچڑا، پہلے تیݙا بستہ گھنسوں۔ چنو غیر تاں شاکر غیر جو ہن، تیݙا حق نی ساکوں بھل ونڄݨا۔ ہر وار ایہا شاکر ممکن نی، توں جھڑکی تے میں ول آواں۔ جیویں لوک کریندن عمراں ہن، اوویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں بخشش شاکر تھی پووے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ اساں شاکر لوک اصول دے ہاں، جیڑھا دل ݙیسی اونکوں جان ݙیسوں۔ تیکوں یاد ہوسی میں آکھیا ہم دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ کے فیصلے کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ کر شاکر کوں برباد سڄݨ، بس لوک کھلا توں چھوڑ ویسیں۔ آدمی دی مٹی بھا کوں مل، ول آب و ہوا کوں مل آئی اے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل آئی اے۔ جتھ کتھ وی ہئی بس ہک ݙینہہ دی ہئی، ہک ݙینہہ ہئی، ہر حمد ثنا کوں مل آئی اے۔ بھانویں اکھ شاکر نئیں ݙیکھ سڳی میݙی، سوچ خدا کوں مل آئی اے۔ مجبور جوانی میݙی اے، توں حسن دا شاہ، تیکوں کیا پرواہ۔ توں خوش وسدئیں وچ غیریں دے، میݙی جھوک تباہ، تیکوں کیا پرواہ۔ تیݙے رستے وچ پھل کھڑدن، میݙے اوکھے راہ، تیکوں کیا پرواہ۔ بھانویں شاکر تیݙی مونجھ کنوں میݙے نکلن ساہ، تیکوں کیا پرواہ۔ ساکوں یار منافق نئیں بھاندے، ذرا اوڈھر تھی متاں خیر جھلی۔ کجھ سنگتی سنگت دی مندری وچ یاقوت توں قیمتی نگ ہوندن۔ ساݙے اجڑے دل دا حال نہ پچھ، متاں پہلا مجرم توں ہوویں۔ ونڄاوݨ توں پہلے اباہلا نہ تھیویں، وݙا وقت لڳدے بݨیندے بݨیندے۔ اساں ہر ہک شخص دے واقف ہئیں، اساں ہر شخص شکاری ڄاݨدے ہئیں۔ ساکوں دنیا دے بارے نہ ݙس توں، اساں دنیا سارے ڄاݨدے ہئیں۔ تیݙے پیار دا قیدی مر ویسی، بے رخیاں نال ذلیل نہ کر۔ کدی آ مل سانول یار وے، میرے لوں لوں چیخ پکار وے، میری جندڑی ہوئی اداس وے، میرا سانول آس نہ پاس وے۔ جݙاں جھڑ اسمان تے گج پووے، وت یار مناوݨ دل آہدے۔ نجومی نہ ݙراوے دے ساکوں بدنصیبی دے، جݙاں ہتھاں تے چھالے تھئے لکیراں خود بدل ویسن۔ جݙاں جانی ہر کوئی چھوڑ ونڄی، شرماویں نہ میݙو ول آویں۔ تیݙے سر دی شاکر میں چھاں ہاں، جݙاں ڈھل ویساں تیکوں یاد آساں۔ کاغذ تے لکھ کے لفظ وفا نت گھول کے پی متاں اثر تھیوی۔ اساں اڄڑے ہاں تاں وس پوسوں، رکھیں وسݨ دی جا متاں توں اڄڑیں۔